خبر وئریر. شکایتدیر. اگر بحث اعتراض ایدی، یئتیشدی. بیلین ده، واضح اولوندو. اعتراض یئتیشیلدی. درخواستیم بودور، قاشیق آپارین. منیم بو درخواستلاریمی سیز قبول ائدین ده. حتماً نفعیمیزه‌دیر. تشکر ائدیرم. ساغ اولون. بوندا دا، ساغ اولون. من همیشه درخواست ائدیرم. بوندا دا، ساغ اولون. بویورون، ساغ اولون. بوندا دا درخواست یوخ. بوندان آرتیق نفعیمیزه‌دیر، نه بیزیم نفعیمیزه‌دیر؟ خواهیشیمدیر، تشریف آپارین. خبرنگارم، خبرنگارم. خبرنگار لازیم یوخ، سن بونو یئرده لازیم یوخ. گؤتور، گؤتور، گؤتور. قولاغا گؤتور. قاچما! ماشاءالله دئییرم. ماشاءالله. یوخ، یوخ. اصلاً ده آرخادان گؤروشدو، عظمت بیلر نمنه. یوللایاجاغام ائله.